الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ کہ دانے اور آپے، انچیں چیزے کہ ما قبر سرا ایر بکنیں تاکہ مرگ ورنت ثواب برسی۔ اشی حکم چی ایں؟ اشی حکم ہمشیں کہ چو مہ کنت، پرچی کہ وقتی کہ شمارا اگر مرگے دان دیگیں تو آئی واسطہ گڑا حالگیں جاگہ، قبرانی سرا نہ، حالگیں جاگہ، قبراں چہ ڈن، قبرستان چہ ڈن، یا کجا جاگہے کہ حالگیں جاگہے، مرگ ساہگے، درچک چیرے، ہمودا ایرش کنے۔ قبرانی سرا ایر کنگ، اے چیزے ظاہریں کہ آ یک اشتوکا عقیدہ داراں، وگرنہ قبرانی سرا چے ایر کنگ شاں ثواب زیادہ گیشتر رس۔ تو یک اے چو ڈول بسمجھی گڑا بدعت توکا کیت کہ اودا ثواب گیشتریں یا قبول زیادہ بیت، اے گڑا بدعت توکا کیت۔ پرچے کہ جاگہے خاص کنگ صدقہ ءِ واسطہ خاصیں، تو اے صحیح نہ ایں۔ چہ واسطہ اے چیزاں چہ بچے، ایاکم محدثات الامور، اے نوکیں چیزاں دروشاں چہ بچے۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا چون چیز نہ بیتگاں۔ اگر یکے مرگے دان دنت، آپ دان ایر کاں اے واسطہ، تو آ قبرستان ءَ چہ ڈن ایر کت کاں، یا قبرستان ءِ تہا، مزنیں قبرستان ءَ آئی جدا جاگہ درچک مرچک ہستیں، مرگ اودا ہستیں، تو زانے ایر کنے، آپ ایر کنے۔ بلے قبرانی سرا اے وسیلہ ایں پدا شرک ءِ، اے بدعت ءِ و شرک ءِ وسیلہ و راہ ایں۔ ہمشی ءَ چہ پدا شرک اور کفر ہمے ڈولا اتکا۔ ہمے قبرانی ہمے وجہ چہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قبرستان توکا باز سختی کتا بابتا۔ واجہ فرمان قبرستان نماز مہ وانیت۔ ہمے واسطہ کہ پدا شرک راہ پچ مہ بیت۔ حالانکہ تو اللہ واسطہ نماز وانگے، بلکہ نماز مہ وان۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمان قبران برز مہ کنے، سک مہ بندے آنی سرا۔ اے درو شرک راہ دارگ واسطہ۔ اور آنی سر نبشتہ مہ کنے۔ تو اے ہوں ہمے طریقہ، اے ہوں ہمش توکا کیت انگو، اے صحیح نہ ایں، اشی چہ بچی مردم۔ والله أعلم، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔